انو بوگا ہم بازیں فلم جوڑ بوگا ہیں، بجٹ ءِ جنجالیا چہ بچگ ءِ واسطہ مثلاً یک نیمگے ما رخ کتا شارٹ فلم ءِ، میں بلوچ ما ہمیش سمجھگا ہم، بلے یک بلاہیں تہرے بلوچ شارٹ فلم کہ ہستیں، انٹرنیشنلی ہستیں۔ تو اے قسم ہستاں دراجیں فلم، شارٹ فلم یا دگہ چو تامر، کسانیں لکیں تامر۔ تو ایشی تو چی گندے؟ لکیں تامرے ہنو ما گندگا ہم نوک باندیں ما پروڈیوسرز جوڑ کنگا ہم لکیں تامر۔ تو ایشانی تو باندات چی گندے؟ ہمے لکیں تامرانی اوشتگو چی تو شری گندگا؟ من لکیں تامر ایشی کہ دنیا توکا، پوریں دنیا توکا لکیں تامر بنگا۔ بلے ایشانی دلبڈی واسطہ کستیں مئے گورا آ وڑیں چیز بوگا نے، آ وڑیں سرگرمی نے، فیسٹیول نہ باں۔ صحیح، فیسٹیول۔ مقابلہ نی۔ دگہ ملکاں مثلاً ایران ہے نا، ہمو سال کستیں لکیں تامرانی یک مقابلہ بی، فیسٹیول بی، مقابلہ بی، چاراں ہما کہ شتریں فلمیں آئی انعام دیاں۔ لکیں تامر خوبی ایشی کہ یک اگر نوک باہندے، آئی انچو جنجالی کسے فیس کنگ نہ کپی۔ آئی بجٹ انچو نہیں۔ تو کسے دو مردم کیمرے زرت کن یا موبائل سرا تک موبائل سرا ہم بنائیں تک لکیں تامر۔ مسئلہ ایشی کہ تو سکگے دوران لکیں تامر بنائیں ترا آئیڈیاز بی۔ تو بازیں کسے اڑ و جنجال فیس نہ کنے ایشی واسطہ۔ دیمروی کنے۔ لکیں تامر ژانر یا الگ قسمی فلمانی، انچو کہ ڈرامہ الگ قسمی، فلم جل، فلمانی توکا سک باز قسم ہستاں، آرٹ فلم ہستاں، ایکشن فلم ہستاں، ڈاکومنٹریز ہستاں۔ لکیں تامر یک تہرے الگیں کستیں، پوری دنیا توکا بنگی۔ ایشی مطلب چی تو وتی بلائیں یا گپی یا بلائیں میسجی تو کم چہ کم وقت توکا گوشے، کسانی 2-3 منٹ توکا گوشے۔ جیڑگا مجبور کنے۔ ہاں، مردم جیڑگ مجبور کنے۔ اے سکیں شریں چیزے، بہترین یک ترتیبی کہ مردم، بلے بدقسمتی ایشی کہ آ چیز نیست۔ مثال ہبرا اگر سال یک فیسٹیول بیتی لکیں تامرانی سرا، منی خیال ایشی مزید دیمروی کتگ۔ یک فلمے کستیں سلیکٹ بوتی، آئی را ایوارڈ بگپتے۔ مستری چی، ادارہ نی، مئے توکا انسٹیٹیوٹ نی۔ مستری مصیبت چی کہ انسٹیٹیوٹ ہما وھد بیت گورنمنٹ سپورٹ کن۔ زبان والا سے گورنمنٹ ترا سپورٹ نہ کتی، مردم یک جاگہ بہ با وت، ہما کہ فلم میکر ہستاں۔ اصلا ما زندگی ہچ پڑا تپاک نہیں۔ تو فلم بہ بی، میوزک بہ بی، یا یہ دیگہ مسئلہ مستری اڑ و جنجال بہ با، ما مئے مستریں مصیبت ہمیش کہ مئے یک تپاکی مئے کرا نی۔ ما یک جاگہ نہ بی، یک دومی قبول نہ کن۔